اداروں کی شنکاری وزیر بلوچستان جان اچکزئی گشتگ در قانونی وڑا جامنندین در ملکیانی خلاف کریک ڈاؤن دومی مرحلہ بندات کنک بتا ارکس رد فہمی ہاما چند کہ ہا بانایا چے بچت کنا آراداں جان اچکزئی وتی پریس کانفرنس نیاما گشتگ در قانونی وڑا جامنندین در ملکیانی خلاف مہمہ درائیں سرکاری ادارہ کار کنگاں 14 ستمبر بیگہ وعدہ ناشر کار ٹولیا ولی تنگی ڈیم حفاظت سرا ہستے فوج و حفظی چوکیانی سرا ہرش کتگ ولی تنگی ڈیم یک آسان ہدف بتا ناشر کارا لوٹتگ کہ اسٹرکچر تاوان بدے جان اچکزئی گشتگ پاک فوج و حفظی جوانا ہرش کنوں کا شرم پسے داتا مقابلہ حادثہ ناشر کار جنک بتا بعدین ٹپی ہم بتا ہرش کاراں وتی ساتھیانی لاش یل کتگند و تتکگاں جان اچکزئی گشتگ مروچی قصاص 38 روچہ پد ولی تنگی دمگا چی یک لاش برآمد بتا لاش پشکپتگیں چیزانی تہا بس انسانی ڈھانچے ملتا ہو اشی کشا گولہ بارود سلاح و شناختی کارڈ برآمد بتا یہ اما ناشر کار بتا کہ 14 ستمبرہ ولی تنگی ڈیما وتی ہمراہیانی پجیا ہرش کنگا ہتکگاں آئیے ہی ہم گشتگ اے ناشر کار سیکیورٹی فورسزاں گو مقابلہ جنک بتا ناشر کار ہرش بے سو بوگا گو تتکگان ساتھی جون کو آنی سرا یل کتا وش نیوز کوئٹہ۔